السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، اڄ آپ دوستیں کوں ݙکھیندوں تیل آلی چکی گھاݨی جیڑھی ہے، ایں جگہ تے سرم سٹیندی ہے تے تلو جیڑھا جتھاں کہ ٹین لاتھی، اتھوں کر نکلدے تیل۔ دوستو، جئیں حضرات نے اے لواوݨی ہووے، انشاءاللہ ساکوں کمنٹ دے اندر ݙسیسو۔ اے سرم سٹیندا پئے اے بندہ تے کھڑ ڳئی ہے، ہݨ جیک لڳ ڳئے۔ ہݨ پرو پرزا جیڑھا ڈھیلا کریندا پئے، اے ولا چلسی۔ تقریباً 5 لکھ روپے دا پورا خرچہ ہے بیکو وچ، اے گھاݨی وچ، ٹھیک ہے نا؟ تے گھر اپݨے اے کارخانہ، اے نظام بݨاؤ، گھر ٻہہ تے اپݨا سرکل، اپݨا نظام جیڑھا ہے چلاؤ تساں۔ 5 لکھ روپے دا جیڑھا ہے خرچہ ہے ٹوٹل جیکا۔ اے ݙیہدے پئے ہو اتھوں کیڑھے تیل نکلدا پئے۔ اے خانہ ہے، اتھوں کیڑھے ایں خانے کنے تیل نکلدے، ولا اے ٹین دے اندر اندے پیا۔ اے سرم ہے، ایں کاٹھی ݙے ݙتی ہے۔ اے ہݨ تیل سرم دے وچ وی سٹیس، گھاݨی دے ایݙو ایݙو وی سٹیندا پئے۔ اے بݨدا پئے تیل۔ انشاءاللہ ساکوں ݙسویسو، انشاءاللہ اساں رابطہ وی کرویسوں انہیں لوکیں نال جیڑھے جو اے لوائی کھڑن۔ 5 لکھ روپے the total خرچہ ہے گھاݨی دا۔ اے تیل جیڑھا ہے، اے بندہ پیندا پئے۔ بچا کٹا جیڑھا تیل ہے وچ پا تے ولا رکھ ݙیسی۔ اے تقریباً 1 مݨ سرم دے وچوں 12 کلو تیل جیڑھا نکلدے۔ 1 مݨ سرم ہووے، اوندے وچوں 12 کلو تیل جیڑھا نکلدے۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ کمنٹ دے اندر ساکوں ݙسیسو اگر کوئی بندہ اے چیز، اے کم بݨواوݨا چاہندے تاں۔ السلام علیکم۔